اللہ جل شانہ پخپل مقدس و منزل کتاب قرآن مجید کی سورہ جمعہ کے اللہ فرمائی ایمان والو کلچ د جمعے پورز باندی اذانوشی نو خپل غشتل خرسول خپل د دنیا کاروبار دا پریدیں او دا اللہ ذکر تا منڈا کے اللہ وی دا تاثر پار بہتر دا کہ چارے تاسو پوئے گے خود جسمرہ مسلمان پا حالات و نظر اچولیش نو مسلمان روزانہ دیوی و رزن بلیلا دا دین لریوالے کی دا اللہ حکمنا دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارک طریقی دا روزانہ حساب بانے پیمالی گی نو کوشش دا کوئے چے سنگ آزان وری فوری جماعت ترہ دے بہتر خدا چه سڑے دا لسو بجونا دا جمعے دا منظر تیاری شروع کی جمعے پر بانے غسل سنت تے ستا پا کپڑوں کے جے کمی اعلیٰ کپڑی وی آوا چوا خوشبو استعمال کا او کوششو کا جٹول نڑنبے جماعت تراش ذکا دا حدیث ما دودری دلے بیان کردے دی چه اللہ جل شانہو فرشتے مقرر کردی دی او دا طول دنیا جسمر مسلمانان دی او دا جمعی منز کئی نو ہر جماعت تا فرشتے لاری شواغوی سرا رجسٹری وی نو دا پیزار کے او دروازہ کی دغا فرشتے ولاڑی وی جسو گڑنبے جماعت تراشی نو پا ایک نمبر بانے داغا نامولی کلیشی آزے سوک دویم راگے دریم راگے سلورم راگے چو سمرا کسان نازی نو پا دغا رجسٹر کی دا فرشتو پا دی رجسٹر کی داغا نامولی کلیشی کلچ امام خطبی تا ادری گی نو دا فرشتی خپل رجسٹر را بندی کی او راشی او دوی هم خطبی تا کینی نو که دا خطبی پا دوران کی یو کس راگے لکه زمونگ دا اکثر خلکو دا معمول لی چکل خطبه شروع شی بیا برا روان شی نو ٹک دا تا منزو که فرض دا زمین ساقید شو خستا نم دا فرشتو پر رجسٹر کرانا گے